دوستو، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل سٹار ولاگ۔ میں ہاں جہانگیر احمد۔ ڳالھ کریندے پئے ماہ رمضان دے بارے اچ۔ ماہ رمضان چونکہ نیڑے لڳا ودے، لیکن ڳالھ اے ہے روزے تھیندن 29 یا 30، چونکہ ایں کوں چندر کوں ݙیہدے ہیں، چندر ٻݙݨ والے، لیکن اے حساب نال اساں چندر کوں ݙیہدے ہیں تے روزے تھیسن 29، لیکن سوشل میڈیا دے ذرائع دے مطابق آہدن 30 تھیسن۔ اے او نیٹ تے جیویں چلدے آہدے، او آہدن 30 تھیسن، لیکن عید دے افطاری نال، اے عید شاپنگ سسٹم نال تہاکوں اڳوں جو ݙکھیندے ہیں جیڑھا سسٹم ہوسی، ٹھیک ہے، اڳوں سارے کٹھے آؤ، اڳوں جو تہاکوں ݙکھیندے ہیں، ٹھیک۔ السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے ہو، چونکہ اے سرسبز علاقے دے سسٹم ہن، ݙیہدے ودے ہو، سرسبز علاقہ ہے، سسٹم ہن، اے پھل ہن، قسم ہن، لیکن جئیں افطاری اچ رمضان شریف دے ایشا استعمال کیتے ہن تاں غریب شودا تاں نہیں کر سڳدے، لیکن امیر ہن، کریندے رہ ڳئے۔ لیکن غریب، میݙا ایں ڳالھ دا آکھݨ دا مقصد اے ہے، غریب کوشش کریندے عید آلے ݙیہاڑ اس اچھے توں اچھے میوے یا حلوے یا جو سسٹم ہن ݙیہدے پئے ہو، اے کھاوݨ دی کوشش کریندے۔ عید آلے ݙیہاڑ جتنا وی غریب ہوسی، او شودا کوشش کریسی کہ ایسا استعمال کروں، چونکہ ماہ رمضان دا پورا مہینہ شودے روزے رکھ رکھ کے عید دے آلے ݙیہاڑ کوشش ہوندے غریب دا کہ ایشا استعمال کروں۔ جئیں دوستیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، گزارش ہوسی سبسکرائب کر گھنو۔ باقی ݙیہدے پئے ہو، عید آلے ݙیہاڑ شاپنگ وی ݙیہدے پئے ہو، شاپنگاں لوک کریندے ودن، ہائی ہائی شاپنگاں، غریب مہنگائی دے حالات نال ٻݙدے ودن، لیکن عید تے تہاکوں ݙکھیندا پیاں۔ جئیں دوستیں کوں کیڑھا شے پسند ہے، او ضرور اپݨے کمنٹ اچ ݙسیسو۔ حلوہ پسند ہے، دیسی سیوی پسند ہے، ایں آلا، باقی گلاب جامن، برفی، جے کہ او جو کجھ جئیں کوں پسند ہے، او اپݨے کمنٹ اچ ضرور ݙسیسو، چونکہ عید آلے ݙیہاڑ کون کون کیڑھا شے پسند کریندا رہندے۔ ٹھیک ہے دوستو، نیکسٹ ویڈیو تے انشاءاللہ ولا ملدے پئے ہیں۔ زندگی ہوسی تے ول ملاقاتاں ہوسی۔